حلی مدل‌های با ریشه‌ها رو دوام میکنیم. در درس پیش شنیده بودیم در یک مثال در یک طرف ریشه بود و در طرف یک رقم بود. حلی اون رو نشون دادیم. اکنون اگر ببینید این تست نیست، لیکن در یک طرف ریشه و در دیگر دیفالت دیگر با x. و این نمونه سوال ها رو چه کار میکنیم؟ پیش از کار کردن یا دو چی رو به خاطر بیاریم. اول این گشادشی قوس هایی در پیش گفته بودیم اگر ما a minus b در کوادرات داشته باشم، این رو ما شکل تستر و آسانتر چی بود؟ a کوادرات minus 2ab plus b کوادرات. و دویم چی باید دانین؟ این وقتی که من یک ایفاده ریشه دار داشته باشم، ریشه کوادراتی، وقت کوادرات رو میگیرم، ریشه و کوادرات یا دیگر اختصار میکنم و در آخر a میماند. بیاین اکنون سوالی ما کار کنیم. سوالی خودمون رو چه کار میکنیم؟ با یک بار اگر من سوال رو در اینجا نویسم، چیکار میکنیم؟ هر طرف وقتی نمونه مثال های دین، هر طرف رو کوادرات گیریم. هر طرف رو اگر کوادرات گیریم چی میشود؟ در یک قوس نویسیم کوادرات و در یک قوس کوادرات. وقتی که گفتیم از در ریشه و کوادرات بیره یا دیگر اختصار میکنم، در طرف چپ x minus 1 میماند و در طرف راست این قوس رو کشیدم، من باید به این یکم قاعده که به خاطر آوردیم همون باید استفاده برم. چی میشود؟ x کوادرات minus 14x جمع 49. اکنون مدل من به ریشه موند. چیکار میکنم؟ همه ایفاده ها رو، همه رقم ها رو به یک طرف جمع میکنم. از همه آسانتر طرف چپ رو به طرف راست گیرم. چی میشود؟ x کوادرات minus 14x جمع 49. وقتی که به طرف دیگر میگیریم اشارهشون عوض میشود. x در اینجا پلوس مینوس x میشود، مینوس 1 به طرف راست پلوس 1 میشود و در این طرف چی میماند؟ 0 میماند. یعنی اگر من این طرف رو ساده کنم، این به چی برابر میشود؟ x کوادرات میماند اینجا 9 مینوس 14x مینوس x و مینوس 15x تبدیل میشود. پلوس 49 دارم، پلوس 1 دارم، من این رو ساده کرده پلوس 50 نوشته میتوانم. اکنون به شکلی که ما هم وقت عادت کردیم به همون نویسم، یعنی یک طرف 0 شد، دیگر طرف معادله شد، یعنی من این رو به x کوادرات مینوس 15x جمع 50 برابر 9 نوشته میتونم، یعنی جاشون رو عوض کردم. این مدل اکنون چی شد؟ کوادراتی. مدل کوادراتی رو چه کار میکنیم؟ مدل کوادراتی کار یک چند راه هست. راهی که ما از همه چی میگن گارانتی دارد برای کار کردن، یا البته که مدل کوادراتی میباشد استفاده میکنیم، لیکن بغیر از مدل کوادراتی هم با قوس ها من جدا کرده میتونم این ایفاده رو. یعنی همین ایفاده رو با قوس ها اگر جدا کنیم، ایفاده مدل کوادراتی رو من نویسم و اگر این رو با قوس ها جدا کنیم چی میشود؟ با قوس ها جدا کردن یک بار نویسم در اینجا با قوس ها چه جدا میشود؟ یعنی دو قوس با جدا میکنم. وقتی من این قوس ها رو میکشویم باز همین ایفاده رو باید به دست گیرم. یعنی در اینجا اول بریم x کوادرات هم وقت اول x میبیاید، بعد رقم های باید انتخاب کنید، اختیاری مانه. من یک بار می نویسم، لیکن اگر خواهید در درس الویده اگر طلب باشد نشان داده میتونم چه خیلی کرده میتونم. نیا کنید به این فوت با قوس ها جدا کردم نویستم. این چی معنی داره؟ وقتی من قوس ها رو میکشویم، قوس کشوی ما میدونیم، با همون ایفاده رو باید به دست گیرم. یعنی قوس ها چک شده میشه، x رو به هر دیگر زمین، مینوس 5 رو به هر دیگر زمین. اگر مثلا باور نکنیم قوس ها رو کشویم، اگر چی میشه؟ x کوادرات مینوس 10x، x رو اول به هر دو رقم ضرب کردم، بعد مینوس 5x، مینوس 5 رو به هر دیگر ضرب میکنم، پلوسی 50. نیا کنید
минус 10x минус 15x ҷамъ мекунем, бо ҳамон чӣ шуд. яъне ин ба қавсгирӣ барои чӣ лозим аст? Осонтар. яъне агар ман ба қавсҳо ҷудо карда тавонам, на ҳама модулҳои квадрати ба қавсҳо ҷудо карда мешавад, лекин агар шавад, ин ба шумо решаҳоро ёфтан осонтар аст. яъне нигоҳ кунед, ду қавсро ман зарб мекунам, ду қавс дорем ва зарби онҳо ба 0 баробар аст. ин чӣ маъно дорад? яке аз онҳо 0 аст. яке аз онҳо 0 аст. ё ин якум қавс 0 аст, ё қавси дуюм 0 мебошад. яъне ё x минуси 5 баробари 0 аст, ё ин ки x минуси 10 баробари 0 аст. дар ин ду ҷавоб мебирояд x баробари 5 ва x баробари 10 мебошад. акнун ки ду ҷавоб дорем, дар инҷа ҷавоб як модулро ҳал кунем, ба фикрам як решааш дуруст аст. Барои ин месанҷем, санҷиш бояд гузаронем ва ҷои x мемонем ва ҳал мекунем. санҷиш бояд кунем. яъне санҷиш чӣ? x-ҳоро мемонем ба модула ва мебинем ки оё ҷавоб дуруст аст ё не. аввал биёем 5-ро монам, 5 минуси 1 дар реша баробар аст ба 5 минуси 7. мебинам инҷа чӣ мешавад? 5 минус 1 4, инҷа 2 мешавад, лекин дар ин тараф минуси 2. чӣ хел ки мебинед? Баробари хато аст. яъне ин реша хато аст. x5 хато аст. яъне ин хато мебошад. баъд агар ман 10-ро монам, 10-ро ҳам мебинем. чӣ мешавад? 10 минуси 1 баробар аст оё ба 10 минуси 7. аз инҷо мебинем 10 минуси 1 ин чӣ аст? 9 аст. решаи 9 3, 10 минуси 7 ба 3 баробар аст. яъне ин реша дуруст аст. яъне ҷавоби дурусти мо ба 10 баробар мешавад.